وقد عصيت قبل وكنت من المفسدين۔ جواب اتک، نی تو ایمان کارئے و تو پیسرا نافرمانے بتگئے و چہ فساد کنوکاں بتگئے۔ وہدے کہ فرعون بڈ گرگی بیت، ڈب گرگی بیت، گڑا گوشتی کہ من ایمان آورتگ۔ بلے اللہ پاک ءَ فرمائینت، نوکی تو ایمان کارئے، نی تئی ایمان آرگ ہچ فائدہ نہ دنت۔ فائدہ اے زانگ لوٹیت کہ ابن عربی صوفی فتوحات المکی ءِ تہا گوشیت کہ فرعون مسلمان بتگ و اللہ پاک ءَ آئی ءِ ایمان قبول کتگ، بلے اے آیت اے ہبر ءِ ردا کنت و ہمے نیمگ ءَ رہشونی کنت کہ اللہ پاک ءَ آئی ءِ ایمان آرگ قبول نہ کو۔ و اے پیمیں حدیث و آیت سک بازاں کہ آ ہمے نیمگ ءَ رہشونی کننت کہ اللہ پاک ءَ آئی ءِ ایمان آرگ قبول نہ کو۔ و اے پیمیں حدیث و آیت سک بازاں کہ آ ہمے نیمگ ءَ رہشونی کننت کہ اللہ پاک ءَ آئی ءِ ایمان آرگ رد کو و آئی ءِ جاگہ پہ بن دوزہ ءِ آس انت۔ بچار روح المعانی، تاکدیم 188، جزء 11می، دارالحیاء التراث الاسلامی ءِ شنگ کتگیں۔